فيشن ڀريل لباس ۾ ۽ زلفن کي ڪٽ لڳل. فيشن ڀريل لباس ۽ زلفن کي ڪٽ لڳل. مون کي به دل ۾ هڪڙي سجهي اوچتو مڳي. دل ٿي چيو ته ان سان ڪو احوال اورجي. دل ٿي چوي ته ان سان ڪو احوال اورجي. ويجهو وڃي ڏٺم ته امڙ کان وڏي لڳي. فيشن ڀريل لباس ۽ زلفن کي ڪٽ لڳل. مون کي به دل ۾ هڪڙي سجهي اوچتو مڳي. دل ٿي چيو ته ان سان وڃي حال اورجي. ويجهو وڃي ڏٺم ته امڙ کان وڏي لڳي. سائين ٻيو هڪڙو مزاحيه ٽيون سٽو عرض آ. هلي پيو ناز نخري سان. ڪڏهن هيڏانهن ڪڏهن هوڏانهن. هلي پيو ناز نخري سان ڪڏهن هيڏانهن ڪڏهن هوڏانهن. گهمڻ ريشم ڳلي نڪتو سندس ڪم ڪار ڪونهي ڪو. ڪم ڪار ڪونهي. گهمڻ ريشم ڳلي نڪتو سندس ڪم ڪار ڪونهي ڪو. ڪڏهن ڳاڙهي ڪڏهن سائي گهرائي پيو چتائي پيو وٺڻ نڪتو کڻي آهي مٿي تي وار ڪونهي. هن جي اکين جو ٽيڙ ڪري ڌوڪو ويو صبا. هن جي اکين جو ٽيڙ ڪري ڌوڪو ويو صبا. شايد مون کي ڏسي ٿي خوشيء مان وڌي ويس. شايد مون کي ڏسي ٿي خوشيء مان وڌي ويس. ماڻهن اچي اٿاريو ڪل ڪانه ڪا پئي گدري تان کل مٿان جو اوچتو وڃي ڪريو. سائين هڪڙو مزاحيه غزل آهي. جي. سائين مير صاحب اجازت آهي. سائين اجازت آهي. اهو دولت ملي ڪا مفت. دولت ملي ڪا مفت. مون کي زال جيان آ. دولت ملي ڪا مفت مون کي زال جيان آ. فيشن تي مگر زال ڪئي ساري زيان آ. چوري ڪا جهلي آهي جو ڳولي پئي اسان کي. چوري ڪا جهلي آهي جو ڳولي پئي اسان کي. يا تنهنجي امڙ آهي يا منهنجي امڙ. ٻڌ هاڻ جڏهن يار ٿو اصرار ڪرين تون. ٻڌ هاڻ جڏهن يار تون اصرار ڪرين تون. چهري تي اهو مون کي پاتر جو نشان آ. چيرائي ته امداد جا ڏوڪڙ ته ڏا مفت ۾ ليڪن. ها امداد جا ڏوڪڙ ٿا ملن مفت ۾ ليڪن. چيڪن تي ڪميشن جو ته واپار لڳو. سالن جي يڪي ڊوڙ ۾ بيگم به پريشان. سالن جي يڪي ڊوڙ ۽ بيگم به پريشان. ڏس ٿيلهي ٺري واري تو آندي ڪٿان. ٺري واري ڊوڙ مائي پڪا موال. ٺري واري پريشان. سالن جي يڪي ڊوڙ ۽ بيگم به پريشان. ڏس ٿيلهي ٺري واري ملي توکي ڪٿان. چيرائي ته مسجد به نمازيء جو جتو يار ڪڍي ويو. مسجد منير صاحب مسجد مان نمازيء جو جوتو يار کڄي ويو. اسرار مواليء جو ته چور ملان آ. اسرار مواليء جو ته چور ملان آ. نه مال نه دولت نه ڪي عيش ۽ عشرت. اي فرش زمين تو تي ته قيامت جو گمان آ. شاهين هتان پاڻ ڀڄي جان بچاء. شاهين نه مال نه دولت نه ڪي عيش نه عشرت. اي فرش زمين تو تي قيامت جو گمان آ. شاهين هتان پاڻ ڀڄي جان بچاء. شاهين هتان پاڻ ڀڄي جان بچائي. ٿاڻي تي روئي تنهنجي پڇائن جو جهان. وري ٿاڻي واري ڳالهه ٿاڻي واري. شاهين هتان پاڻ ڀڄي جان بچائي. شاهين هتان پاڻ ڀڄي جان بچائي. ٿاڻي تي رڳو تنهنجي پڇائن جو جهان. مهرباني سائين. مهرباني.